Technical education and research YouTube channel ۾ ڀليڪار. اڄ اسان ڪلاس پهرين جي سبق پهرين جي مشق ۽ سبق ٻئي جي مشق ڏسنداسين. پڙهو ۽ ورجايو. گيت، گيت، مينهن، مينهن، انب، انب، ويس، ويس، اڀ، اڀ، ان، ان، عرش، عرش. سڃاڻو ۽ ٻڌايو ته ميوا ڪهڙا ڪهڙا آهن. ٻارو، تصويرون ڏسو ۽ ميون جا نالا ٻڌايو ته اهي ميوا ڪهڙا ڪهڙا آهن. توهان ڏسو ته هي ڪهڙو ميوو آهي؟ انب. اهو ڇانئي. اهو صوف. اهو نارنگي. اهو ڪيلو. اهو زيتون. اهو انگور. ٻارو توهان بڪ تي ڏنل تصوير جي ٽريسنگ به ڪندا ۽ ان ۾ رنگ به ڀرندا. ٽٻڪا ملايو ۽ رنگ ڀريو. سبق ٻئي جي مشق آهي. هوا، پاڻي ۽ روشني ڪنهن پيدا ڪئي آهي؟ هوا، پاڻي ۽ روشني ڪنهن پيدا ڪئي آهي؟ هوا، پاڻي ۽ روشني الله تعاليٰ، الله سائين، پيدا ڪئي آهي. اسان کي روزي ڪير رسائي ٿو؟ اسان کي روزي الله سائين رسائي ٿو. پڙهو ۽ لکو. لفظ آهن، مدد، آسمان، سج، تارا، هوا، پاڻي. ٻارو! انهن کي اکر کي ملائي لفظ ٺاهيو، سين الف سا، همزه جي نون اي، سائين، بي الف با، جي الف جا، ري وارو، ڀاڄارو. ميم زبر ما، هي زبر هه، ري زبر ر، بي الف با، نون زبر ن، مهربان. سڳورو، سين زبر س، ڳي وارو ڳو، ري وارو سڳورو. ٻارو، تصويرون سڃاڻي نالا ٻڌايو. هي ڪهڙا جانور آهن؟